اغتنم وقته، وعاد الوقت فاتح للطريق، طريقه المفتوح لا يرجع يسك ابوابها. ما يشكي الشاكي الا لاقد وسط الغريق، اذا ابتلى بالواي يقول يا مرحبا حيا بها. الظن ما بيخيب ما بيجي علينا الفضق، الا تعرضنا على ذكرى له جابها. شوف النكد بيغيب ولكنه على هيئة رافق، ولا ضحكنا شوك بالنطيق جاء واسبابها. إذا الأمل بالله دايم ما يخيب، كيفني أصدع مثل له الأمل. وجعنا لا شك إنها بتطيب، لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل. الناس يا ابن الناس حسري وحد جرح عميق، وحد تعب واحد من الدنيا سلم أتعابها. وناس مظلومة ولكن ما معاها شي شقيق، وناس شقيق الجانب في حالة أحد صابها. أحيان تهوى شي وبتحبه على حق وحقيق، وأحيان تلقى أشياء تتعقد وما بتحبها. وأحيان تتحمل وتصبر بس قلبك ما يطيق، لكن بتتغاضى لأن الله قده أدرى بها. ما دام والله فوقنا دايم رقيب، نعمل بالأسباب بل ونخلص في العمل. وكل واحد له في الدنيا نصيب، لحد يقول يا وقت في حظي خلل، لحد يقول يا وقت في حظي خلل. لما اغتنم وقته وعاد الوقت فاتح له طريق، طريقه المفتوح لا يرجع يسك ابوابها. ما يشكي الشاكي الا لاقته وسط الغريق، واذا ابتلى بالواه يقول يا مرحبا حيا بها. الظن ما بيخيب وما بيجي علينا الف ضيق، لا اذا عرضنا على ذكر الهي جابها. شوف النكد بيغيب لكنه على هيئة رفيق، ولا ضحكنا شوق بان الضيق جاء واسبابها. إذا الأمل بالله دايم ما يغيب، فكيفني أصدع مثل له الأمل. ووجعنا لا شك إنها بتطيب، لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل لا للفشل. الناس يبنى الناس حد سالي وحد جرحه عميق، حد تعب واحد من الدنيا سلم أتعابها. وناس مظلومة ولكن ما معاها شي شقيق، وناس شقيق الجانب في حالة أحد صابها. أحيان تهوى شي وبتحبه على حق وحقيق، أحيان تلقى أشياء تتعقد وما بتحبها. أحيان تتحمل وتصبر بس قلبك ما يطيق، لكن بتتغاضى لأن الله قد أدرى بها. ما دام والله فوقنا دايم رقيب، نعمل بالأسباب بل ونخلص في العمل. وكل واحد له في الدنيا نصيب، لحد يقول يا وقت في حظي خلل، لحد يقول يا وقت في حظي خلل.